اے مرے پری زاد، موٹر سائیکل دے پھوت ہے توں، موٹر سائیکل چلائی تے ویندی، لیکن پچھوں ݙیکھ، میں تے لڑکیا کھڑا۔ او بھرا حسن علی، میں تے تیکوں نہیں آکھیا توں لڑک، توں آرام نال لہہ آ، میں ویندا پیاں، پٹرول مہنگا، میں موٹر سائیکل کوں کھڑا تے ولا کک ماراں، لیٹر پٹرول دا سڑیا ویندے۔ او پیپسی دی بوتل، لیٹر پٹرول دا میں تیکوں پوا ݙیساں، لیکن میݙا اتھوں تے جی چھڑوا، اتے بعد دی ڳالھ ہے۔ واہ واہ، بعد دی ڳالھ ہے، توں پہلے میݙا 300 کڈھ، پچھے میں اتھوں کنے لہندا، موٹر سائیکل کھڑیندا، تیکوں لہیندا بعد ہے، پہلے 300 گھنساں بھرا۔ او مرے کالا وتاؤں، 300 ونڄ تے برف دے بلاک تے لکھ سٹ، میݙا ادھار تھی ویسی، میں تیکوں ݙیساں۔ کھندا نہیں، اعتبار کائنی تے کیا میݙے اتے اڳے چوکھے تیکوں ݙے ڳیوں جو ہݨ ݙیسوں۔ ݙٹھی تاں وت اوہا ڳالھ نکل آئی ہے، اڳے چوکھے کھا ڳیوں، میکوں پہلے پتہ ہا کائنا بھرا، میں تیکوں ایئں لہیندا ہی نہیں، پہلے میکوں 300 ݙے بس، میݙی ایہا ضد ہے۔ اچھا اوئے کوکا کولا دی بوتل، لہہ آ میں جیب وچوں 300 کڈھ گھن، پچھے میکوں لہویں، پہلے 300 گھن، میکوں پتہ ہے توں وݙا ہی بے اعتبارا بندہ ہیں۔ دوستو، ہک فنی ویڈیو، ہیں کوں لائک کر گھنو تے ہیں چینل کوں وی جلدی جلدی ونڄ تے سبسکرائب کر گھنو۔